تدخين بس ممنوع تدخين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم. إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا. إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. اللهم صل على النبي، صلوا على سيدنا النبي. الله الله الله. وإخوانهم يمدونهم سيدنا. الله الله الله. نعم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. الله يا سيدنا ليس عليك. الله الله الله. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم. ربنا يزيدك يا رب. صور صور الإذاعة كلها. محمد عادل نصر سيدنا. عليك يا دكتور. خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. صلاة النبي عليك. الله الله يا سلام. صلوا على سيدنا النبي. النبي يرضى. وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله. عليك يا دكتور. افتح عليك. لا إله إلا أنت سبحانك يا وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم. ربنا يزيدك يا رب. يا سلام يا حلاوة حلوة. صور يا أبو عادل الحلاوة دي. إن من الشيطان تذكروا فإذا هم مبصرون. الله الله يا حاج يا أستاذ. الله الله الله. وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون. عليك يا سيدنا. عليك يا دكتور. يا رب. نعم. وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها قل إنما أتبع ما يوحى إلي من ربي. يا صلاة النبي عليه. الله الله الله. عليك. الله أكبر. إن شاء الله. عليك سيدنا. وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها قل إنما أتبع ما يوحى إلي من ربي. عليك. صلاة النبي. صور يا أبو عادل. هذا بصائر من ربكم. هذا بصائر من ربكم وهدى ورحمة. سيدنا عليك. الله. ابن الشيخ ليك تعليق. يا حلاوة. الله أكبر. هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون. يا سلام. مدد يا رب. يا سلام. طلع من الجنة. تعليق. تعليق. صلوا على سيدنا النبي. الله أكبر. عليك. عليك يا دكتور. النبي تاني نغم. ده نغم رباني. هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون. يا شيخ. ليك تعليق. عليك يا دكتور عبد الناصر. عليك. الله يا استاذ. لا ما شاء الله. نعم يا سيدي. وإذا قرئ القرآن فاستمعوا له. عليك يا سيدنا. فاستمعوا له فاستمعوا له وأنصتوا. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. سيدنا النبي. عليك. اذكر الله. واذكر ربك. اذكر ربك. الله اكبر. لا اله الا الله. يا دكتور. الله اكبر. عليك يا رب. عليك. وانسى. واذكر ربك. عليك. عليك يا سيدنا. ثمانية. اذكر ربك. ان شاء الله. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. تصور يا ابو عادل. هو الشيخ عبد الناصر ابو حرب. جامعة قرآنية يا عم الشيخ عبد الناصر. عليك. عليك. عليك يا دكتور الجامعة. الله اكبر. عليك يا دكتور. الله. يا سلام على الحياة. قرآن موزون. الله ينور يا حاج. يا سلام. ربنا يزيدك من عنده يا رب. وإذا قرئ القرآن فاستمعوا له. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. الله اكبر. صور يا ابو عادل. واذكر ربك. لا حول الله يا رب. اول مره يهرب. راح يا عم الراجل. من العصر يا اخي عمال عمال بلاش اكل. ولا انت جالس في البيت. يا سلام. ودول نسيت ودول بزعب بهرب. حاجة عبد القادر. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال. النبي. مصر في خير إلى يوم القيامة إن شاء الله. يا سلام. واذكر ربك واذكر ربك لا إله إلا الله. واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. صلى على سيدنا النبي. إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته ويسبحونه ويسبحونه وله يسجدون. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله. صلى الله عليه وسلم. ربنا يزيدك يا رب. الصلاة والسلام. اذكر الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم. سيدنا النبي يا شيخ دي تاني. الله عليك. يا سلام. الله يكرمك يا سيدنا. ربنا يزيدك يا رب. تاني دي دكتور والنبي. يشرح صدرك يا رب. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم. صلوا على سيدنا النبي. فاتقوا الله فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله. عليك. عليك يا دكتور. كأنه هو. عليك يا سيدنا. وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. نعم. صلوا على سيدنا النبي. الله عليك. عليك. عادل. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم. يا سيدنا النبي. حلال يا سيدنا. إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم مستعجل عليك، مش مستعجل عليك. الله يديك العافية. مدد يا رب. مدد مدد يا رب. إنما المؤمنون الذين إذا ذكر الله لا اله الا الله. ربنا يزيدك يا رب. عليك يا دكتور. الله الله الله. إذا ذكر الله وجلت قلوبهم. سيدنا اذكر الله. عليك عليك يا سيدنا يا عمنا. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. يا سلام، افتح عليك. عليك يا سيدنا. اللهم صل على النبي. وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. نعم. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. نعم نعم. النبي. عليك ان شاء الله. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. وحدوه. لا إله إلا الله. زادتهم إيمانا زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. سيدنا النبي. يا صلاة النبي. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. عليك. أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. صدق الله العظيم. الله ربي لا أريد سواه، ما في الوجود حقيقة إلا هو. السبع مجده والحوت ناداه، والنمل يهتف حمدا في خلاياه، والناس يعصونه جهرا فيسترهم، والعبد ينسى وربي ليس ينساه. وهكذا إخوة الإيمان والإسلام عشنا في رحاب هذه التلاوة القرآنية العطرة المباركة، والتي كانت ضمن فقرات ليلتنا المباركة التي تقام تكريما لراحلنا الكريم، سائلين المولى في عليائه أن يتغمده في واسع رحمته، وأن يجافي الأرض عن جنبيه، وأن يفسح له في قبره مد بصره. أما التلاوة فكانت لهذا العلم القرآني الكبير والإذاعي الشهير وقارئ اتحاد الإذاعة والتلفزيون العربي والمصري فضيلة القارئ الدكتور عبد الناصر حرم، ضمن فقرات ليلتنا المباركة التي تقام تكريما للراحل الكريم عميد عائلات العتلات الحاج السيد إسماعيل عمر رحمه الله، سائلين المولى جل وعلا أن يتغمده في واسع رحمته. نيابة عن الأسرة الكريمة وعن جميع عائلات العتلات يتقدم الأستاذ الدكتور علي عبد الحليم المدير العام للبرامج الدينية بالتلفزيون المصري، ويتقدم الحاج محمد إسماعيل عمر، ويتقدم الأستاذ أحمد السيد إسماعيل بخالص الشكر والتقدير إلى كل من واساهم في هذا العزاء، وإلى كل من جاء من القيادات الشعبية والتنفيذية والسياسية والسادة مجاوري عمل القرى المجاورة، وإلى كل من جاء من رئاسة مركز ومدينة كفر صقر، ومن رئاسة مجلس مدينة كفر صقر، وإلى كل من جاء من وزارة الأوقاف، شاكرين إليه سعيه ومسعاه. شاكرا للهندسة الصوتية والإنارة الكهربائية الكبرى وصاحبها المهندس سامي حسن والمقيم بمركز ومدينة بني عبيد بمحافظة الدقهلية. من داخل هذا السرابق التي كمل وتجمل وتزين عبر أسير إحدى مخازن الفراشات الكبرى والإنارة الكهربائية التي لألأت وزينت وأشرقت هذا المكان تحت قيادة المهندس محمد السيد عثمان والمقيم بالقرموس مركز ومدينة أبو كبير. ومن داخل المخازن والفراشات الكبرى والإنارة الكهربائية الكبرى تحت قيادة المهندس فتحي طنطاوي والمقيم بأبو كبير. أشكر الخدمة الفندقية الممتازة وقصور الضيافة الكبرى التي قامت بواجب الضيافة على أكمل وجه وصاحبها الأستاذ محمد حافظ البوردي والمقيم بالبوردية مركز ومدينة كفر صقر. كما أتقدم بخالص الشكر والتقدير إلى المهندس محمد عادل الشحات المدير العام لموقع التلاوات الذهبية على شبكة الإنترنت، ونوجه عناية حضراتكم أنه سوف يتم رفع هذه الليلة عبر شبكة الإنترنت على موقع التلاوات الذهبية. وتنا إخوة الإيمان والإسلام، تتقدم جميع عائلات العتلات بخالص الشكر والتقدير إلى كل من واساهم في هذا العزاء، شاكرين إليه سعيه ومسعاه. إلى هنا أيها الأحبة الكرام ينفصل بنا الإرسال على أمل أن نواصل الرحلة بعد صلاة المغرب مباشرة. أترككم في رعاية الله وأمنه، وسلام الله عليكم ورحمته وبركاته.